دعا برائے امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد یا اللہم صل علی محمد وآل محمد۔ واجب سمجھ کے صلوات پڑھو۔ صل علی محمد وآل محمد۔ امام زمانہ دی آمد واسطے سارے عزادار صلوات پڑھو۔ بس ہݨ ایکوں بند چا کرو، ذاکر آئے ٻیٹھن جنہاں پڑھݨا ہا۔ تساں ہݨ گھبرا ڳئے ہوسو۔ تے اڄ ٻڈھڑے دی طبیعت ای ایں پئی آہدی ہے جو میں قصیدے پڑھاں تے انہاں جواناں کوں ݙساں جو قصیدہ پڑھیندا کیویں ہے۔ میں جݙاں دا اتھاں آوݨ لڳاں تے پڑھݨ لڳاں، میں قصیدہ کݙاں نئیں پڑھا۔ آنا مصائب دا جملہ پڑھدا تے یا علی، یا علی۔ چونکہ ہݨ دور ایہو جیہاں آ ڳئے بھئی تھوڑا جیہاں ذاکر لمبا تھیوے، مومن وچ آہدا ٻیٹھا ہوندا، شالا ککھ نہ بݨی، ککھ نہ بݨی، ککھ نہ بݨی۔ اے جیڑھا بندہ لمبا تھی، ایویں نئیں آہدے؟ بس وت تھل اچ ہکو توں ہیں، ٻیا کوئی نئیں۔ کرماں بختاں آلے، میݙی ڳالھ سݨو، حسین دا ذکر ہے۔ اے تیݙی تے میݙی کیݙی خوش نصیبی ہے۔ اوں کریم اللہ دا توں تے میں ایہو ہکو احسان ہی نئیں لہا سڳدے۔ بھانویں پوری زندگی تیݙا میݙا سر سجدے اچ پیا رہے، جیڑھے ساکوں اوں کریم ایجھے رہبر چا ݙتن۔ مل کے کل ایمان اہل حق نعرہ حیدری۔ اے ہݨ دور ایہو جیہاں آ ڳئے، درجات بلند ہوون بزرگ ذاکراں دے۔ اے محنتاں تاں ہن انہاں دیاں۔ جو ہݨ کوئی وقت ایہو جیہاں آ ڳئے جو ذاکر مصائب کھڑا پڑھدا ہے تاں آہدا کھڑا ہے، سݨدا ٻیٹھے حلقے دا ماتمی۔ نئیں آہدے؟ انہاں دا مقصد ایہو ہوندا ہے آکھݨ دا، بھئی تساں جیڑھے ٻیٹھے وے اٹھی کے پٹو۔ حلقے دے ماتمی۔ اے سارے نی وے تساں حلقے دے ماتمی۔ تساں ماتم نی وے کریندے۔ ݙوجھی ڳالھ، ہݨ دور ایہو جیہاں آ ڳئے، جیڑھا بندہ اٹھدا ہے، او آہدے ہتھ اچا کر کے نعرہ سݨا۔ او مولا امام حسین تہاکوں ٻہوں ݙیوے۔ اے جیڑھے آئے ٻیٹھے ہن، انہاں چوں میکوں ہک ݙسو جیڑھا علی دا دشمن ہووے۔ علی کوں منیندن، حسین کوں منیندن، اے عزادار ہن، اے گھروں ٹر آئن، اے گھراں دے جندرے مار کے ٹر آئن۔ اے کلھے نئیں آئے، اپݨیاں دھیاں تے بھیݨیں کوں نال رلا کے آندن۔ اے اتھاں آندن تے آہدن، بی بی توں ساݙی مکاݨ منظور کریں چا۔ نئیں آہدے؟ خیرات پنݨی پوندی ہے، خیرات اتنی ملدی ہے جتنی سائل پن سڳے۔ چونکہ اساں منگتے ہیں حسین دے در دے۔ ہک میں نہ، تسیں منگتے ہو۔ جتنا میں پنساں خیرات اتنی ملسی، جتنا توں پنسیں تیکوں اتنی ملسی خیرات۔ ہیں؟ امام حسین تہاݙے مال رزق اچ برکت پاوے، مولا تہاکوں وسیع توں وسیع رزق ݙیوے۔ تے جیڑھا ایجھیں دور اچ ہی مظلوم دی پھوڑی وچھیندے تے حسین دے ناں تے خرچے کریندے، علماں دے درمیان اچ کھڑاں، میں اوں بندے کوں، مومن کوں ہر ویلے دعا کرینداں جو میݙا مولا مومن کوں وسیع توں وسیع رزق ݙے، جیڑھا اس دور اچ ہی مظلوم دی پھوڑی پیا وچھیندے تے حسین دے ناں تے خرچے پیا کریندے۔ تے مولا تہاکوں ٻہوں ݙیوے۔ تے ہے تہاݙا پروگرام، میں اڄ ایویں ݙو چار قصیدے پڑھاں۔ اچھا، اچھا، ہک صلوات پڑھو۔ جی۔ ڳالھ اے ہے، ڳالھ تاں میکوں کیتی ہے۔ تے میں علماں دے درمیان اچ کھڑاں، اوں ݙینہہ میں ایویں قصیدے پڑھن، انہاں ہزار ہزار آلا نوٹ سٹیج تے رکھا ہے۔ اے میݙا علم تے ہتھ ہے، توں تاں 10 روپے ہی نہ رکھسیں۔ اچھا، اڄ جیب اچ نہ ہوونی تاں کہیں کولوں منگ گھنے۔ ہک صلوات پڑھو محمد و آل محمد تے۔ او بھائی۔ بس میݙا فضائل اے کافی سمجھا ہے۔ دنیا دا کوئی بندہ منے تے بھاویں اکا نہ منے، علی علی ہے۔ ہاں؟ اللہ دی پوری کائنات اچ اتنے تائیں کوئی بندہ مر نہیں سڳدا جتنے تائیں حسنین دے پیو کوں ݙیکھسی نہیں۔ ہک میݙی سݨو، اے زبان میݙے اللہ ݙتی ہے ٻولݨ واسطے۔ تے کہیں گنگے کوں کݙاں آکھے جو توں ٻول؟ اوہو ٻولیندے جیڑھا زبان رکھدا ہے۔ تے علم تے ہتھ رکھ کے پیا آہدائیں، جیڑھی زبان انہاں دے ذکر اچ ٻولیسی، اوندے اتے قبر دا عذاب نہیں آوݨا۔ تیݙی مرضی ذکر اچ ٻول یا نہ ٻول۔ پوری کائنات اچ اتنے تائیں کوئی بندہ مر نہیں سڳدا جتنے تائیں حسنین دے پیو کوں ݙیکھسی نہیں۔ مومن ٹردا پئے، علی آسی۔ فرمیسی، او گھبرا نہیں، اے ساری زندگی علی علی کیتئی۔ میں تیݙا علی امام ہاں، تیݙا ہے ہݨ آخری ٹائم، ہݨ مونجھا نہ تھی، میݙو ݙیکھ، میں علی تیݙے کول آپ آ ڳیاں۔ دشمن ہے، علی آسی۔ فرمیسی، او میݙو ݙیکھ، ساری زندگی کیتی ہے میݙی دشمنی۔ میݙی دشمنی، میݙی اولاد دی دشمنی کریندا ہیں۔ تیݙا ہے آخری ٹائم۔ اوئے ساری زندگی جنہاں کوں توں منیندا رہیں، کہیں پیو تیݙی مدد کرنی ہے، انہاں کوں سݙ، میݙو ݙیکھ، میں علی ہاں۔ اوں ویلے مرݨ آلا آکھسی، یا علی، میں تیݙا غلام ہاں۔ سرکار فرمیسی، ہݨ نہ۔ او ٹائم قضا کر ٻیٹھیں، او وقت چلا ڳئے۔ ہک میں تیکوں ݙساں، اے علم عباس دے میݙے سامݨے ہن۔ نمازاں پڑھ، روزے رکھ، حجوں کر، عبادتاں کر، اے علم تے ہتھ رکھ کے پیا آہدائیں، رائی دے داݨے جتنا اگر میݙے مرشد علی توں ہٹ ڳیوں، جنت تاں بجائے خود جنت دی ہوا ہی دماغ اچ نہ آسی۔ یا علی، یا علی۔ ڳالھ میں اڳے ہی ہک ݙینہہ کیتی ہے، اڄ ہی کرینداں۔ ذاکر اٹھا کھڑا ہا، میں ٻیٹھا ہم تے میں اوندے بعد پڑھݨا ہا۔ خان صاحب، او ذاکر آکھے، جیڑھا ہک دفعہ آکھے نا یا علی، 16,000 ختم قرآن دا ثواب ملدے۔ نال میݙے ٻیٹھا ہک عالم، ذاکر دے بعد میں پڑھݨا تے او عالم صاحب میݙے بعد پڑھݨا۔ اوں آکھیا، ذاکر صاحب، تسیں ٹھیک آہدے پئے ہو، میݙی تحقیق اے ہے، 16 نہیں، 17,000 ختم قرآن دا ثواب ملدے۔ تے اوں آکھے، میݙا چھیواں امام پیا فرمیندے، ختم تیݙے پڑھے ہوئے نہ، جیڑھے میں امام دے پڑھے ہوئے۔ حیدری یا۔ تے جیڑھا مجلس اچ ہی آوے تے یا علی نہ آکھے، میکوں گھاٹا نہیں، آپ کوں اس۔ نہیں؟ خوش تھی کے میݙے پیر علی دا ناں چایا کر۔ تساں ہݨ مل کے ہک نعرہ سݨاؤ تے میں قصیدہ پڑھاں۔ میݙا گلا خراب ہے۔ قصیدہ سرکار وفا حضرت عباس دے شان دا، جیندیاں منتاں منیندے ہو، حاضریاں ݙیندے ہو، اوں سرکار دا قصیدہ، ہک شعر بس۔ سرکار عباس دنیا تے آیا، ڄمدے نہیں۔ کئی تاں ٻیٹھے ہوسو۔ ڄمدے نہیں، آندن۔ سرکار وفا دنیا تے آیا۔ بس ایں موضوع دا میں قصیدہ پیا سݨیندا، ہک شعر۔ تے جیڑھا بندہ آہدے میں عباس دا مرید ہاں، او بندہ صلوات پڑھے۔ پچھاں تھی کھڑو۔ ہو وفا کا خالق جہاں میں آیا، جشن ہلالی منا رہے ہیں۔ وفا کا خالق جہاں میں آیا، جشن ہلالی منا رہے ہیں۔ وفا کا خالق جہاں میں آیا، جشن ہلالی منا رہے ہیں۔ وفا کا خالق جہاں میں آیا، جشن ہلالی منا رہے ہیں۔ وفا کا خالق جہاں میں آیا، جشن ہلالی منا رہے ہیں۔ وفا کا خالق جہاں میں آیا، جشن ہلالی منا رہے ہیں۔ وفا کا خالق جہاں میں آیا، جشن ہلالی منا رہے ہیں۔ وفا کا خالق جہاں میں آیا، جشن ہلالی منا رہے ہیں۔ وفا کا خالق جہاں میں آیا، جشن ہلالی منا رہے ہیں۔ علی کے در پہ تمام قدسی حیا کے نغمے سنا رہے ہیں۔ علی کے در پہ تمام قدسی حیا کے نغمے سنا رہے ہیں۔ عباس آیا، جبریل مبارک ݙتی، مبارک ݙے کے واپس ولئی۔ ملائکہ پچھے، جبریل، ہکو ݙیہاڑے تیݙی خوشی ݙٹھی ہاسے، جیڑھے ݙینہہ حسین دنیا تے آیا، اڄ اتوں زیادہ خوش ہیں، خیر تاں ہے، ایݙا خوش کیوں ہیں؟ ملائکہ پچھے، جبریل جیڑھا جواب ݙتا ہے، ہݨ شعر تے توجہ رہے۔ سما تھا پیارا، ہنسی کھڑی تھی جہان میں جب حسین آیا۔ سما تھا پیارا، ہنسی کھڑی تھی جہان میں جب حسین آیا ہے۔ جا کے میں نے جھلایا جھولا ہے جب محمد کا چین آیا۔ وفا کا قرآن سو رہا ہے، حسین ڈوری ہلا رہے ہیں۔ وفا کا قرآن سو رہا ہے، حسین ڈوری ہلا رہے ہیں۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ میں ہݨ بی اے ہی پڑھداں۔ اے ٻچڑے جیونی، کلھیں یا کوئی ٻئی نال ہیوی؟ پڑھاں ٻیا قصیدہ۔ اڄ پتہ نہیں وت کتھاں ٻیڑی بچسی۔ ہیں؟ قرآن پڑھے نا، میں جو ہی آیا، میں مصائب دی نوکری ݙے کے لڳا ہاں ویندا۔ تے چلو جوان پڑھدے پئے ہن، میݙے روح آ ڳئے بھئی چلو میں ٻڈھڑا تاں ہاں تے ہک ادھا میں ہی چا پڑھاں۔ ہیں؟ صلوات پڑھو۔ ہے، مجلس وچ ٻیٹھے ہو تاں سارا صلوات پڑھ کے۔ ہے مولا علی علی ورد پکارو، یہ ستم دا کوئی اعتبار نہیں۔ مولا علی علی ورد پکارو، اس دم دا کوئی اعتبار نہیں۔ مولا علی علی ورد پکارو، اس دم دا کوئی اعتبار یا علی ہن تے تیݙے منݨ آلے۔ ورد پکارو، اس دم دا کوئی اعتبار نہیں۔ مولا علی علی ورد پکارو، اس دم دا کوئی اعتبار نہیں۔ اس بندے جنت نہیں جاݨا۔ اس بندے جنت نہیں جاݨا، جیڑھا پنجتن نال پیار نہیں۔ مولا علی علی۔ یا علی۔ بسم اللہ، بسم اللہ، یا علی۔ بسم اللہ۔ شعر سݨاواں، ہر عبادت دی ابتدا میݙے اللہ بے توں شروع کیتی ای۔ امید رکھداں پنجویں قصیدے تے سر میݙا ٹھیک تھی آسی۔ ہر عبادت دی ابتدا بے توں شروع۔ وضو کریں، پہلے آہدیں بسم اللہ الرحمن الرحیم۔ مصلے تے آویں، بسم اللہ۔ قرآن کوں چائیں، علم دی زیارت، منبر دی قسم چا کے پیا آہدائیں، بے دے تلے جیڑھا نقطہ ہے، او تاں میݙا مرشد علی ہے۔ وہ ثابت ہوندا ہے، ہر عبادت دی ابتدا میݙے اللہ علی توں شروع کیتی ہے۔ ہائے ہائے۔ ہݨ شعر تے توجہ رہے، ہک نقطے تے ڳل مکدی ہے، جتھاں کل کائنات پئی جھکدی ہے۔ ہک نقطے تے ڳل مکدی ہے، جتھاں کل کائنات پئی جھکدی ہے۔ ہک نقطے تے ڳل مکدی ہے، جتھاں کل کائنات پئی جھکدی ہے۔ اوہ میرے پیر دے آوݨ دی جا، جتھاں تیری جبیں پئی جھکدی ہے۔ اوہ میرے پیر دے آوݨ دی جا، جتھاں تیری جبیں پئی جھکدی ہے۔ جیندے دل وچ حب حیدر دی نہیں، جیندے دل وچ حب حیدر دی نہیں، اوندا لڳݨا ٻیڑا پار نہیں۔ مولا علی علی۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ قصیدہ ہݨ میں بی اے ہی پڑھداں میں۔ پڑھاں؟ اچھا، جنہاں دا روح نہیں ہتھ کھڑا کرو۔ بخیر ہے۔ اے ہی آتی ہوئے۔ ٻہوں ٻیٹھے، ٻہوں۔ ٻیا پڑھاں نا قصیدہ؟ اچھا، اچھا، مجال ہے۔ ہک صلوات پڑھو۔ تساں صلوات ایویں پڑھسو تاں میں قصیدہ جھکا پڑھساں۔ حسنین دا بابا۔ او میݙے مولا، اے ݙیہدا کھڑا کئی مومن تھک پئے، انہاں کوں توفیق ݙیویں ہا، تیݙے نام دا ہکو نعرہ سݨائے نا۔ پکا او لعنتی اے، پکا او لعنتی اے۔ پکا او لعنتی اے، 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 پکا او لعنتی اے۔ بار بار آکھیم پکا لعنتی۔ پچھو تاں سہی کون؟ اݙ نم کڈھیا، شیعہ ہووے، سنی ہووے، وہابی ہووے، مرزائی ہووے، بلوچ ہووے، اعوان ہووے، پٹھان ہووے، بھاویں اتھوں دا ہووے، بھاویں کتھاؤں دا ہووے، بھاویں کتھاؤں دا ہووے، میں جیکوں کھڑا داں محبت علی اچ وڄدا وی تاں ٻولیں، نہیں تاں منت آلی داد نہ ݙیویں۔ بار بار جو کھڑا دائم، کیکوں کھڑا دائم، ہݨ توجہ رہے، پکا او لعنتی اے، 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 ہاں۔ پکا او لعنتی اے۔ بندہ ہووے علی دا، کلمہ پڑھے نبی، منکر ہووے علی دا، پکا او لعنتی اے۔ پکا او لعنتی اے۔ پکا او لعنتی اے، پکا او لعنتی اے، پکا او لعنتی اے۔ بندہ ہووے علی دا، کلمہ پڑھے نبی دا، منکر ہووے علی دا، پکا او لعنتی اے۔ یا علی، یا علی، بسم اللہ، بسم اللہ۔ میں اوں مستور دا واقعہ پڑھداں تے جیڑھی ٻہوں تئیں رلدی رہی ہے، اڄ او چھوڑ کے وطن مدینے کوں آ شہر لاہور اچ ڳئی۔ 12035 میل ہن۔ ݙیکھ امب تے کتنی لڳ ڳئی ہے۔ 4 برس تے 6 ماہ پورے بی بی رات کوں ٹردی رہی۔ بسم اللہ، بسم اللہ۔ بہت۔ صرف دو دے دو لفظ۔ ہک ہنجھ آ ونڄے، ذریعہ نجات بݨ پووے۔ نبی دی امت سیداں کوں ٻہوں رلایا، ٻہوں رلایا۔ ایݙا رلایا نے نا، غریباں دیاں قبراں نال قبراں، مسلماناں کتھائیں نہیں رلایا۔ عبدالملک ابن مروان دا زمانہ ہے، لعنت ہوویس۔ بے شمار۔ شام وچوں فوج بھیجی اس، ونڄو مدینے تے شب خونی کر ݙیو۔ فوج مدینے دے ٻاہروں آ ڳئی ہے۔ بزرگ ذاکر ایویں پڑھدے آئن، انہاں دی فوج اچ ہک مومن سپاہی آ۔ ساری فوج دے اڳوں ول آئے، ہتھ ٻنھ کے آہدے، منت لاؤ، ہݨ چٹا ݙینہہ ہے۔ تے سیدزادیاں وݙیاں پردے دار۔ ݙینہہ لہݨ ݙیو، پچھے بے شک شب خونی کر ݙیوا۔ فوج ایندی من کے ٻہہ ڳئی۔ علیحدہ ٹر پئے۔ جنگل دے دامن نال آ کے ݙٹھس ایال ہے، مال چردا ودے، سوٹی دی ٹیک تے کھڑا ہے، اکھیں کہیں غریب دی غربت اچ وسدیاں ودی۔ ہک توں حسین کوں نہیں روندا، حسین کوں اڳے کئی رو رو دنیا توں ٹر ڳئے۔ مونڈھا ہلائس، بندہ خدا کیوں روندے؟ آہدے یار ٻہوں چھپے آئیں، سچ پچھدا ہیں نا تاں میں عالیہ بی بی the لٹی چادر کوں ودا ہاں۔ کݙاں کہ نا سئیݨ دی چادر کوں ودا رونداں۔ سپاہی آہدے میݙے اتے منت لا، اے تیݙا مال ڄاݨے تے میں ڄاݨاں، میݙی طرفوں بھڄ پو مدینے، میݙے رت رووݨ آلے امام کوں ونڄ آکھ، ظالم دی فوج آ ڳئی، اڄ رات مدینے نہ رہ، جیڑھے پاسے تیݙا دل آکھے نا، ٹر۔ ایال بھڄ پئے، سیداں دی حویلی دے بوہے تے آئے۔ اوں ویلے ݙساں کیڑھا ویلا ہا؟ اوں ویلے بابا تھل آلے، او ویلا کئی غریب سیدہ دی اٹا خمیر پئی کریندی ہئی، کئی میݙی سئیݨ ٻچاں کوں ݙدھ پئی ݙیندی ہئی، کئی بی بی چلھے اچ اڳ پئی ٻلیندی۔ دکل باب تھئے نا، میں دھیاں قربان کر ݙیواں۔ جیویں جیویں بیبیاں کاروبار کریندیاں پئیاں ہن نا، او تھل دے شریف عزاداراں، او میݙیاں سئیݨیں دے ہتھ اتھائیں رکݨ لڳ ڳئے۔ امت دیاں ایݙیاں ݙریاں ہوئیاں جو ہن، ہتھ رکدے ڳئن بیبیاں دے۔ سجاد دروازے تے آئے۔ ہک ڳالھ دا میکوں جواب ݙیو، تھل آلے شریف عزادارو، گھر ہی اپݨا ہووے، ݙینہہ پیا ہووے لہندا، تے تیکوں کوئی آکھے نہ جو اے اپݨے پردے داراں کوں نال لا کے گھر چھوڑ کے ٹر ونڄ۔ میں ہتھ ٻنھ کے حسین دا نوکر ہاں، پچھداں تیکوں کتنی تکلیف تھیسی؟ دھیاں دو ہی ݙیکھسیں، بھیݨیں دو ہی ݙیکھسیں، پردے داراں دو ہی ݙیکھسیں، رڄ رڄ ودا روسیں۔ میں صدقے تھی پوواں، سجاد دروازے تے آئے نا، ایال قدماں تے متھا مار۔ مولا، جیڑھے پاسے دل آکھی ٹر ونڄ، مسلمان شب خونی تے تل ڳئن۔ دشمن دی فوج مدینے دے ٻاہروں آ ڳئی اے۔ اے شب خونی کریندن۔ میں دھیاں قربان کراں۔ میں ہݨ اے کیڑھے لفظاں نال اے جملہ آکھاں؟ امتی آں۔ سجاد پچھاں تے ولائے نا، ݙیڈھی دے بوہے تے میݙا امام آئے، ݙٹھس کونجاں پہاڑ نبوت دیاں برقعے پا کے ݙیڈھی دے بوہے تے کٹھیاں تھئیاں۔ سجاد دے ڳل اچ ٻانہہ پا کے آہدین، کوئی نہیں وی رہݨ ݙیندا۔ اساں برقعے پا کے آئیاں کھڑیاں، جیڑھے پاسے دل آکھی ٹر ونڄ، اساں راضی ہیں۔ جیڑھی سجاد ڳل کیتی ہے، میݙا امام آہدے دیر کرو، ݙینہہ لہݨ ݙیو۔ تھل دے شریف عزادار، میکوں اللہ واسطے ݙسو، جݙاں ݙینہہ لہہ ونڄے، اوں ویلے ہی شریفاں دے پردے داراں دا کنائیں ٹرݨ دا ویلا رہ ویندے؟ جݙاں عشاء the time ہوئے نا، ݙو ݙو ترے ترے بیبیاں کوں نال چا لایا، جنگل اچ گھن ونڄے۔ سجاد آکھیا، ٹر ونڄو، میݙی غریبی تے ناراض نہ تھیوائے، میکوں کوئی نہیں رہݨ ݙیندا۔ قدم چائے نا، پچھاں ݙیکھے نا، سجاد توں ول ونڄ، اساں تیݙے تے راضی ہیں۔ او تیݙے باقر دی حیاتی ہووے، ٻہوں رت نہ رنا کر مولا۔ اساں تیݙے اتے راضی ہیں، جس تئیں بیبیاں دی کنڈ ݙسدی رہے، میݙا امام ݙیہدا ہی رہیا، راتی روندا رہیا۔ سجاد آکھیا، ٹر ونڄو، میں غریب ہاں، میݙی غریبی تے ناراض نہ تھیوا۔ بس میݙی اتنی نوکری کافی، چونکہ میݙا ڳلا صحیح نہیں، اتنی نوکری میݙی کافی سمجھا۔